بلوچی احدی قصہ شیر و شوانگ شوہاز ڈاکٹر بیزن صبا یک روچے یک شوانگی کوہا پسانی چارے نگا شد آکا میں آرام ہاتھ را درج کے ساہا گا وقت تو پسے یلکتن کہ بلے کاہ چرند وعدے کے آہیاں بست کت چارت تاں یک پسے گارند شوانگ سکزار گپ تو دلا حیال کت کہ آہیے پس علمہ گرکاں برتک گرکانی پدو رندہ گرانا روگات گومتی خدا دعائے کت اگا من دز گرک گپت گڑا پزوری گرانڈے کشاں حیرات کنا آئیاں باز پٹ لوٹ کت بلے گرک دپا نکپت آئیاں ناگتا کوہانی کشا یک گارے دیست کی چرا یا یک شیر درک کہ آئیاں دپا شوانگے پست شیر گندگا شوانگے جہلی جہلا او برزی برزا بوتند او ترسا لرزگا لگت او خدا دیما کب تو پریاتا لگت کہ اے خدا مردم چون ناتوانت پسے واسطہ دعا کت کہ دوزیں گرگ گپت گڑ پزوریں گرانڈے کشاں نو پس دیست آہم شیر دپینت نو منا چا شیر رکھیں من بلاہیں کاہی گرے کشاں او شیر چدا ببر پنت پمیشہ گوشن کہ آن چیز ہچ بر طلب مکن کہ آئیں رسا گا تیگا مصیبت سرا بکپیت بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل